خبر شامل کرتے ہیں بلوچستان کے شہر پسنی سے۔ ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ ریحان بزنجو سے۔ پسنی زیرو پوائنٹ پر چھوٹی پک اپ تیل بردار گاڑیوں کا بڑی تیل بردار گاڑیوں کے خلاف احتجاجی مظاہرہ۔ مظاہرین نے نمائندہ گدروشیا پوائنٹ کو بتایا کہ کوسٹل ہائی وے پر قائم مختلف چیک پوسٹوں سے بڑی گاڑیوں سے مبینہ بھاری بھتہ وصول کیا جاتا ہے، جس کی وجہ سے چھوٹی پک اپ گاڑی والوں کا کاروبار متاثر ہے۔ انہوں نے کہا کہ وہ گزشتہ 4 دنوں سے سراپا احتجاج ہے، باوجود ضلع انتظامیہ گوادر ٹس سے مس نہیں ہوتا۔ مظاہرین نے کہا کہ حکومت بلوچستان کی جانب سے 2000 لیٹر سے زائد تیل لے جانے والی گاڑیوں پر پابندی کے باوجود 50 سے زائد لیٹر سے لدی بڑی گاڑیاں بآسانی چیک پوسٹوں سے گزر رہی ہیں۔ ان کا کہنا تھا کہ بڑی تیل بردار گاڑیوں کی وجہ سے انہیں تیل کے حصول میں کافی مشکلات کا سامنا کرنا پڑ رہا ہے، جس کی وجہ سے ان کے گھر کے چولہے ٹھنڈے پڑ رہے ہیں۔ مظاہرین نے میڈیا سے گفتگو میں کہا اور یہ بھی انکشاف کر کے الزام عائد کیا کہ بڑی تیل بردار گاڑیوں سے ایک وفاقی ادارہ 12,000 جبکہ بسوں سے 1000 وصول کیا جا رہا ہے، جبکہ ایک صوبائی ادارے کی جانب سے 7 سے 5000 کی رقم وصول کی جاتی ہے۔ جبکہ مظاہرین نے مزید کہا کہ اگر ان کے روزگار پر قدغن لگانے کا یہ سلسلہ بند نہ ہوا تو وہ اپنے مطالبات کی منظوری تک پسنی زیرو پوائنٹ پوسٹ کو بلاک کر دیں گے۔ ما 4 روچ ءَ چہ ساری یک احتجاجے کتا۔ اے واجہ کارانی واسطہ، اے واجہ کاراں مئے احتجاج گوشداشتا و اے سی صاحب ءَ مارا لوٹائینتا بیا کہ دوشنبے روچا ما یک ہستیں پروگرامے بنائینتا، اشانی لوڑا میٹنگے کنی، شما مسئلہ حل کنی۔ ما انتظار کتا، اے دوشنبے بھی گوستا، بچا سہ شنبے اتا، اے مرد ہستیں ہچ حسابا مئے لوڑا ہستیں گپا بھی تیار نہ ایں۔ ادا 50، 50 ہزار لیٹر ڈیزل گوازینگ بیگا ایں، ادا بھتہ کوری بیگا ایں، غریب ادا ذلیلاں، بزگاں، لانچ والا کنے، شر گونڈیں گاڑی والا کنے، کوئی انسانی بی بی ادا متاثریں چی اے ڈیزل مہنگائی ءَ چی۔ او پسنی زیرو پوائنٹ ءَ ادا گونڈیں گاڑی کئیت بھی کسٹمر ءَ 2000 روپیہ ءَ را طلب کنگ، 2000 نہ دے تو گوزگ تر نہیں لی۔ اور مئے مقصد ہمیش کہ مئے آواز گوشدار بی بی، مئے گونڈیں گاڑی والا بزگاں۔ او مارا نہ ٹوکنے تربت وجہ نہ ٹوکنے مارا ہستیں، نہ مارا گوادر اکاؤنٹانی مارا سسٹمے ہستیں۔ مئے نلینٹا چہ بگر تاکہ بزی چڑھائی ءَ برو، اے گاڑی والا گونڈیں بزگ کوار ایں ایراں۔ ایشانی گپا بایدیں ڈی سی اور وزیر اعلیٰ بلوچستان بھی گوش بداری کہ شمئے مسئلہ چے، مارا کسے پسا وڑا ہم گوش دارگا نہیں کہ شما بلائیں، کہ شما نیوز شما آئے گئے کہ شما پسے گوکے چے، ماما پسا چے گنتر ہم۔ ما آتگاں دا پارٹی گونڈے گاڑی والا درا یک جاگہ بوتگاں نشتگاں۔ چاراں اینگو آنگو روزگارے، روزگار تئی 2000 سرا بوتا، نوں آتا 50,000 سرا اوشتاتا، 50,000 سرا ہمے گونڈیں گاڑیاں 2، 2000 لیٹر ہمے ادا چروں پہ تیل گرگا، ادا ہمارا کس لفٹ نہ دے کہ شما 2000 لیٹر زورے۔ نوں اما 2000 جاگہ شما 50 چلائینگا ئے۔ تئی قدوس صاحب بھی نام آ گرگا ایں۔ تو قدوس صاحب یہ کارا را کرتا۔ قدوس صاحب بھی تھی امام بچاری۔ امام ناجاز کنگا ایں۔ وہ میلی تش امام جاز سرا ایں۔ و بلی وت غریبے چنڈے نان ہوا دعائے کن۔ دیما تئی واسطہ دعائے کرتا، انگا دعائے کن۔ آدگہ سیٹھانی گپاں گوش مدار، آواں ہرچی کرتا، ساری ءَ کرتا۔ نوں تو تی امام ءَ پچلا، امام خوش بی، ترا اللہ خوش کن۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔